بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، وصلى اللهم وسلم على نبينا محمد وعلى آله وصحبه، أما بعد، يقول الله تبارك وتعالى: ولن ترضى عنك اليهود ولا النصارى حتى تتبع ملتهم، قل إن هدى الله هو الهدى ولن اتبعت أهواءهم بعد الذي جاءك من العلم ما لك من الله من ولي ولا نصير. درسي إنه ما أنت وحكب الله بنا آيات بقول إيا اللباتنات إيه سورة البقرة إلى وحوليها ولن ترضى نبي محمد رالي كان نقوم يسو عنك أذيك حق هذا اليهود يهودي يولا نصارى نصارى تونا حتى تتبع إلا أتكرر عضو ملتهم دين تود أتكرر عضو. قل وحاتي لنبي محمد إن هدى الله إلهي هنون كيسو هو أسقى إيا الهدى هنونة ولن اتبعت والله إلا إن اتبعت حدي أتكرر عضو نبي محمد أهواءهم هوين كود هذا أتكرر عضو يهودي نصارى ده بعد الذي كي كذب جاءك كوي مد ومن العلم علمية ما لك كوما سنان من الله اللي حقي سمين ولي مد أمور تاد التولية يولا نصير يمد كو قرقار من كوما سنان. وعن كسو قد جرني تفسير في سورة ديهات سورة البقرة قارهان قيبه إلهي سبحانه وتعالى ورمي يهود ينصار ذا يحمان ندودة ماشان إلهي سبحانه وتعالى نبي جيسى نبي محمد وحقوش يهود ينصار ولبدو ذا مد كمده إني سنبقى رالي كان نقونينين رالي أهان قلبي أه إلا لغه لغاية دان أو أه إن نبقى عليه الصلاة والسلام ويهودي نصارى راعو ومعنى هذا واحد تهي إن نبقى دين تكتن أسلو دين تإسلام كتغو وما يهودي نغضو أما نصراني نغضو أرين تانو وأرين إلهي سبحانه وتعالى أو نغشي يهودي نصارى إلهي نأساق أبوري عيدك أقو أقنا مجرت قلوبتو دان أساق دالا عناي سبحانه وتعالى وحونا كشي أرين تانو كشي marka yahuudiya nasaaro qof muslimna raali ka noqomaayaan raali ahaansha dhab ah ilaa oo qofku ka yahuudiyoobo ama ka nasraaniyoobo oo ka ridoobo diinta ka baxo qofkaas. Haday marka qaar la arko igoo xoga dadka muslimiinta u dhoola cadeynaana ama u soo dhowaanaana ama raali ahaansha u muujinaana ama arintu waa ka siyaasad iyo munaafaqad ama qofkaas muslimka ah wuxuu u sii socdaa wadadii ay rabeen iyo meeshii ay rabeen iyo kufriga iyo gaalnimadii u sii socda markaasaas ugu dhoola cadeynayaan wa ila qofkii islaanimadiisa ku sugan oo muslimna oo xaqiiqatan muslimna yahuudiya nasaaro inay raali ahaansha rasmi ay raali ka noqdaan suurtagal ma aha. Ilaahay nooga warbixiyay arintaas walan tarda anka alyahuudu walan nasaara ilaahi le walan tarda mar raali noqonayso anka adiga xaggaada nabi maxamedow iyo cid walba muslim ho alyahuudu yahuudi iyo walan nasaara iyo nasaaraba toona ka raali noqomaayaan labada qolo mid ka midu xataa tattabaca ilaa aad ka raacdo millatahum diintooda aad ka raacdo aad ka gaalowdo haddaad ridowdo oo aad gaalowdo oo ama nasraani noqoto ama yahuudi noqoto yahuudu haddaad yahuudi noqoto waa ka raali noqonaya nasaaraduna haddaad nasraani noqoto waa ka raali noqonaya laakiin si kale labada qolo mid ka midu kaaga raali noqomaydo gaalada kalena ilaa aad ka gaalowdo raali ka noqoymaayaan. Macnaha marka hadalku wuxuu yahay nabi maxamedow ha isku dayin gaalo inaad raali gelido ood gaala qancido gaala qancime raali garoobina me ilaa aad ka ridoodo qof walba muslimana hadalkan waa u dhahan yahay qofkii marka raba inuu gaala qanciyo xaqiiqatan gaala u qanciyo iyo si rasmi ah iyo qanaacad dhab ah gaala qanciyahay haddii uu u yahay diyaar gaalnimo waa baab hadduusan laakiin rido uusan diyaar u ahayn iyo uusan isla goynin gaala ka qancimeyse waa laga yaabaa marka qaar aqdaa fara badan iyo afcaal fara badan oo afcaasha gaalada ah dadka qaar inay sameeyaan muslimiinta ah saasna xoogaa gaaladu ugu carab laalaadiyaan madaxa u salaaxaan laakiin raali ahaanshihii rasmiga ahay weli gaaladu ma isa gaarin ilaa qofka uu diinta bannaanka ka tago. Waxaan soo marnay shaydaanku iyo shayaatiintu saxarada iyo sixirrowyada inaysan u shaqaynin ilaa sixirrowyadu ay ka gaaloobayaan ilaa sixirrowyadu ay ka gaaloobayaan shayaatiintu u shaqaymaydo gaalana raali ahaansho qalbiya raali muslim ka noqomaydo ilaa muslimku ka gaaloobayo walan tardaa ka raali noqomaydo canka xaggaada alyahuudu yahuudiya wala nasaara nasaaro xataa tattabica ilaa aad ka raacdo millatahum diintooda. Qul waxaa tiraa nabi maxamedow ina hudallaahi ilaahay hanuunkiisa huwa isaga ayaa alhudaa hanuun ah. Waxaa tiraa nabi maxamedow hanuunku ma jiro yahuudnimo iyo nasraaninime, hanuunku wuxuu jiraa ilaahay subxaanahu watacaala diintiisao la raaco iyo diinta islaamka iyo diinta dhabtaho la raaco ayaa hanuunku ku jiraa, kaasaan raacaynaa isagaana ku hanuunaynaa, dariiqiina hanuun ma jira dheh. Wala in ittabacta ahwaa'ahum والله يلا إن اتبعت هدات راعد النبي محمدو أهواءهم هوين كودة يهودي نصارى ذا هوين كودة يوح نفتو ذا يجعشا يوآه
إناد قالوذو حداد راعضو بعد الذي كي كدب جاءك كويمد أو من العلم علمي إيه وحي إيه دين إلهي ما لك كو مسغنان من الله ألا حقيسة من ولي من أمورتا تولية إيه ولا نصير يمدكو قرقارة وقودس هذا الكان وحلو لجي ده هو لغة الله وأمد نبي محمد عليه الصلاة والسلام حيا لنبي كما صورة وضأسك إنو راعي يهودا ينصار ده إيه إنو ردوه أرنتاس في حق النبي صلى الله عليه وسلم هو مستحيل والنبي عليه الصلاة والسلام أرنتاس معصوم وكيه لكن هذا الكا وحلو قد قال الله وقد هاي هاي أمديس إلا يمركو حويري ولا إن اتبعته والله إلا إن اتبعته هدات راعو النبي محمد يعيد والبو أهواءهم قال هذا هو ينكود أهواءهم ولا جمعية وحيدها علماء قال وحلو جمعية قال هذا اسكو هوا ماه اسكو ضمع ماه اسكو قصد ماه هو ينكود ما دام إكلا دوينهين ومد والبو هواء قارة أوته أيها الجمعية وحل إلى أهواءهم هو ينكود هدات راعو عيد أيها كميدة هو إذا آت راعو بعد الذي كي كذب جاءك كويمد أو من العلم علمية ما لك كومسغنان من الله ألا حقي سكاغ مسغنان من ولي مد وليه أمورته تولية يا ولا نصير مد كو قرقارة الذين كوي آتيناهم أنسينا الكتاب كتابك أنسينا يتلونه كتابك وآخرين آيان حق تلاوته آخرين تي سربتا أي آخرين آيان أولئك كواسي يؤمنون به كتابك ورمين آيان ومن يكفر عدي كقالوا به كتابك فأولئك كواسي هم أيغو الخاسرون وكوي خساري ماشان يا لوغا ورما ييهن عيدان لغا ورماي او ليليه الذين اتيناهم الكتاب كتابه سوا كتابك علماء قار waxay dhahan mu'miniinta iyo muslimiinta iyo dadkii nabi maxamed rumay alayhi salatu wasalama ayada looga warama oo ilaahay wuxuu leeyahay alladina ku yaateenahum ansina alkitaba kitabka kitabkun waa kitabka quraanka yatluunahu kitabka quraanka wa akhrinayaan haqqa tilaawatihi tilaawadiisa dhabta ay akhrinayaan oo sida u mudan yahay in loo akhriyo wa akhrinayaan oo un amal falaayaan أولئك كواسي يؤمنون وحي رمينايان به كتابك قرآنك ومن يكفر عدي كقالوا به قرآنك فأولئك كواسي هم الخاسرون وكوا خساري أما يهودها النغدين أما النصارها النغدين أما مجوسها النغدين أما غير كودها النغدين وحكروا اللي يري عد الله قوى الرماهي وأهل كتابك أهل كتابنا وصامرنا حمانتو دي يقرنتي أي دينة إلهي وحي إلهي وكشي أي قرينايين يسفوين كنبي عليه الصلاة والسلام قرنتي أي قرينايين iy kitab kooda bedelidi ay bedelayeen laakin haddii halkan waa ku amaanayeen maxay kale yihiin kuwii hore loo caayay oo xumaantooda loo sheegayay oo hore u caayna iyo kuwan la amaanay maxay kale yihiin kuwan la amaanay waxay dhahan culimadu waxay yihiin waa kuwii kitab kooda tawraada iyo injiilku dhaqmaye oo ka run sheegay oo markii nabiga la soo saaray cali sallallahu alayhi wasallam nabi maxamedna rumeyay sida najashi oo kale oo nasraani aha iyo sida ninka la yiraahdo abdullah ibn salam oo yahuudi aha إلهي مركو حوري الذين كوي آتيناهم آنسين الكتاب كتابك آنسين يهودا هم النصارى ذا كتاب كان وحلا جوا ذا مركز وحاسوق ذا جلاية كتابك إنجيلها يا كتابك التوراة ذا يتلونه ويأخرنا ين حق تلاوته تلاوتي سنبتها يأخرنا ين أو سير رسم هي كتابك وأخرنا ين قراءته صنع أخرنا ين وحي كدر ين لما أركو وحي كجرا ين لما أركو وأهل كتابك كودي ونكسنا ما دام يويهين كوا كتابك كل جود كرقمة كتابك التوراة أم إنجيلها أو حلقة عبر الذين آتيناهم كوي أنسيني ألير حلقة وضع معن هذا هو كلا واحد كتاب لسيه بلقى مساقات ما دام كتابك لسيه وراء ظهورهم كتورين ويكون عمل فليوين هو مركب كتابك لسيه أو إن كتابك لقوم مجعبا مظن وقوة كل رقم إلى مركب حوير الذين كوي آتيناهم أنسيني أيجا الكتاب كتابك أنسيني أما التوراة أما إنجيل أنسيني يتلونه ويأخرنا يعني كتابك حق تلاوته أخرين تيسا نبتا أولئك مركا كوا ساسه يؤمنون ورمينا يعني به كتاب كودة رمينا يعني. رمينة كتاب كودة أي رميانا وحكا لازمة وكرد لنا كتابك نبي محمد الوسودة جي رمينا الرمي يا نبي محمد عليه الصلاة والسلام رمينا الرمي ومن يكفر عدي كقالوا به كتابك توراة أما إنجيلة ورير بني إسرائيل فأولئك كوا سهم الخاسرون وكو خساري عيد والبو نبي محمد بين دنا او ربن اسرائيل هنا وحو اها قف بين دي كتابك التوراة هاي كتابك انجيلها يا بني اسرائيل يا بني اسرائيل اذكروا حصوصة نعمتي يا نعمتي اذا حصوصة الهي التي نعمتها سو انعمت ام نعمي عليكم دشينا يا واني فضلتكم واحد كلو حصوصتان ان ان اذن كفضلي على العالمين عالمين تان اذن كفضلي اي عالمي زمانكم ان اذن كفضلي حصوصة ايضا هوري نوسو مرتي تفسير كيدو meeshan waxa lagu gabagabeeyay oo lagu gabagabeeyna qisooyinkii tirada badnaa oo reer bani Israa'iil laga qisoonayay
iyo waxyaabahi iska daba wareegayahay oo ku sifaysnaayeen sheegi la sheegay ayaa meeshan lagu soo gabagabeeyna marka waxyaabahi lagu bilaabay wax kamid ah lagu gabagabeeyo ilaahay wuxuu wariyay bani israa'iil ree bani israa'iilow israa'iil arurtiisiyow udkuru xusuusta nicmatiya nicmadayda xusuusta allati nicmada soo ancamtu aan u nicmeeyay calaykum dushiina waa nicmooyinka faraha badna badbaadintii reer fircoon laga badbaadiyay ay kamid tahay badi loo kala jeexay ay kamid tahay mannigii iyo salwihii lagu soo dajaayay ay kamid tahay waa waxyaabo fara badan oon la tiri karin iyo waxaad xusuustaan wa annii anigu fadaltukum inaan idinka fadilo idinka dheeraad siiyey calal caalamiina caalamiinta iyo caalami zamaanikum iyo xilligiinnii wixii jooga aan idinka fadilo oo dad ah wattaquu iska jira yowman maalin iska jira iyo cadaabkii iska baqa laa tajzii aysa deeqaynin oysa gudaynin oysa difaacaynin nafsu nafi عن نفس النف كله شيء أن وحبا إيسا كد فاعينين ولا يقبلوا أنا لا أقبلينين منها النف تحقي إذا عدل فرشاء لا أقبلينين ولا تنفعها النف تقال هذا إيسا أنفعينين شفاعة أي شفاعة شافعين مد شفاعة شفاعة ديس ولا هم أي سنة أهانين ضدكو ينصرون كل لوغر قارا قال هذا واتقوا كبق يوما مال أو اسكجر أما عذاب يوم مال عذاب كيس يوم كاسو لا تجزي نفس لا تجزي نفس نف أيس الدفاعين أيس كدقين عن نفس النفك لشيئا وحبا يوم يفر المرء من أخيه وأمه وأبيه وصاحبته وبنيه لكل امرئ منهم يومئذ شأن يغنيه مالين قفل به شأن يجيد أيضا كفرينه مالين تأسكجر وقيامه ولا يقبل أنا لا أقبلين منها نفت حق إذا عدل فرشاء لا أقبلين أو إنارتي عذابك إسك غفرته هذه هي ستانك ما بها هي ستان لكن هذه هي سلهد ملك أقبلاي ولا تنفعها اي سنه انفعين النفط شفاعه شفاعه اي سنه انفعين نفطا عن شفاعه انفعين والنفط غالده ما للظالمين من حميم ولا شفيع يطاع الى الله سبحانه وتعالى ولهم من اهن ددك غالده ينصرون كو لو غرغاريا ما اهن مالنت قيامه اسك جيره مره بني اسرائيل يو قفل بو مالنت اسك الىاليه او ديار غروبه وإذ ابتلى إبراهيم ربه بكلمات فأتمهن قال إني جاعلك للناس إماما قال ومن ذريتي قال لا ينال عهدي الظالمين واذكر حسن نبي محمد إذ وقت ابتلى أو امتحام إبراهيم النبي إبراهيم ربه ربه أو امتحام بكلمات إرينا أو امتحام فأتمهن أو قتي أو رمستري إبراهيم إريدي قال وحول إلهي إني أنيق إلهه جاعلك وحن كايلا للناس دتك كايلا ابراهيم اماما مد لغو ديدو قال ابراهيم وحويري ومن ذريتي اي وجعل من ذريتي ذريتي اذا حق يدنا وحد كايشا ائمه ائمه كايلا يغنا قال وحويري الهي لا ينال مغارايو عادي انيغا بلنكيغو الظالمين ظالمين تمغاراي هلكان وحن غودا غلينا واخ كوسابسان نبي ابراهيم عليه الصلاه والسلام خليل الرحمن قسوينكيسي واخ كوسابسان إلهي مركو وحويري وذكر حسن نبي محمد إذ وقت ابتلاء أو امتحام إبراهيم نبي إبراهيم ربه ربي أو امتحام بكلمات كلمات أو امتحام إريو إريو داسم حيا هايان ورر بضانا كوتشي له ورك أو نحرك بضان وحويها إن ليره هذا الأوامر إيو والنواهي أي إريو داس لغا وضع وحيابانا والا قرر إبراهيم عليه الصلاة والسلام وحيابانا والا فرق والا هو امتحام مرك كوي لفرق سيدي أو أفرتوما يو إيو كوي لغا ريبي سوء هراهي انت سا امتحانه marka waxa la yiri ilaahi wuxuu yiri wadkur xus id waqti ibtilaa oo imtixaama ibraahima ibraahim rabbu rabbigiis bi kalimaatin kalimaad oo ku imtixaama e fa atammahunna ibraahim oo kalimaadkii dhamaystiro sidii la rabay uga soo baxo imtixaankii la imtixaamay uu ku guuleysto boqolkiiba boqol uu ka keenay waxa laal wixii laga reebana uu ka haray waxa laal wixii la farana uu fartoomay qaala marka ilaahi wuxuu yiri markii imtixaa ibraahim imtixaan ku guuleystay إني أنا جاعلك وحن كايلا إبراهيم للناس دتك كايلا إماما كايلا إماما كايلا أحد لغو ضيضه إن إبراهيم كان أمتنا إلهي سبحانه وتعالى إبراهيم كل يسو أمضها وحل قوضا رجلا يقتدى به أيها نين لغو ضيضه اللغة ضيضه خير كي وناق يتوحيد كاللغة ضيضه إمام الموحدين وها قال مرك إبراهيم وحويري ومن ذريتي اي وجعل من ذريتي عرورتي اذا حقه اذا واحد كيشا ايغانا ائمة اله وائمة كيال اي مدح او رسول كيال او رسوشنا ايه كسو صار الهي قال وحوير الهي لا ينال مقارا يو عهدي انيغا بلن كيغو الظالمين ظالمين تايا قالا مقارا بلن كيغا انكو بلن قاضي اذيغا ابراهيم انا انكاردغو امام دادكو ايكو ديدان او يدين تاو ديدان او رسول الهي مقارا يو بلن كاسي عرورتا وحي قالا wixii gaala ah
ايما الهي و خوري كدغي ماي او عرورتادا كميدا عرورتادا با كميد نوقدين لكن وحان ايما كدغا عرورتادا واخ كميدا او ون وناغسان لكن ايا رسوشا لغا دغا واغاس و خي كدنبيي رسول الله صلى الله عليه وسلم نبي ابراهيم عليه الصلاه والسلام ذريتيس رسوشا سو دنبيي نبي محمد عليه الصلاه والسلام ظالمين تنغالدا لغا ودا إلهي مركو خوري و إذ جعلنا البيت مثابة للناس وأمنا واتخذوا من مقام إبراهيم مصلى وعهدنا إلى إبراهيم وإسماعيل أن طهر بيتي للطائفين والعاكفين والركع السجود وإذ جعلنا واذكر حس إذ وقت جعلنا أن يلنا البيت كعبدة مثابة مرجعا أن كي يلنا يمال لغنغ نغضاء لغدقاء وللناس ذاتك أسقنات يو أمنا نبتقليو وقلنا لهم أن كنري اتخذوا كيش من مقام إبراهيم إبراهيم ماشي أو استاجي مصلى مكان التكشك ياشا وعهدنا وأن أدر دارنا إلى إبراهيم إبراهيم يو إسماعيل إسماعيل أن طهرا أن كن يدور طهرا ونظيفية بيتي قرقية كعبضة للطائفين كو وريقا ليسنا يو طهرا والعاكفين يكو النقي يو الركع السجود يكو الركوع سن سجود سن أو مصلين تا إلهي ماشا محوق ورحمة سبحانه وتعالى بيت كيسي كعبدي سي وحكو سابسا وانا بيت لولك لو دوسك او هري سيده نو ايمادونت ان اول بيت وضع للناس للذي ببكه الى الله سبحانه وتعالى الى مركه وحي وذكر حس اذ وقت جعلنا ان كيلنا البيت بيت كعبده مثابه ان كيلنا مرجعا ان كيلنا يمد لو نقنقده مرجعا يعني مد لو دقيه او لو لالابته او للناس ددك اسغناده ددك اي كل لالابتان عمره اي كعمريسايا iyo haj ay ku xajinayaan ay ugu laabanayaan dadka iyo wadana kale oo adduunka kale ahayn iyo wa amnana aan ka yeelay nabad galiyo ilaahay nabad galiyo ka dhiga subhanahu wa ta'ala baytkay kaacbada cid walbo gashaa dadku waa ka heebaysanayeen hadii cid aan xidhi ka heebaysay aan la arag oo kufaaruhu ay soo weerartaan ilaahay ka difaacay subhanahu wa ta'ala nimankii habashada ayuu maroodiga wati waa ka ilaahay ka difaacay subhanahu wa ta'ala mushrikiinta gaaladi anke dadka kaacbada jooga ama kaacbada degan way ka heebaysan jireen way ka weeca jireen waa ka leexa jireen hadii mid kood abihi ki dile xaramka uu ka soo galay kaacbada ka soo galay oo ka laabanay wuxuu sugay ilaa uu kaacbada ka baxo marka dadka kaacbada dhex degan waxay ahaayeen dad aaminiin ah li ila fi quraish ila fihim rihlata ash-shitaa'i was-sayf faly'budu rabb hadha al-bayt ilayhi alladhi at'amahum min ju'in wa amanahum min khawf quraish lagu amaal sheegana allahi ha caabudeen gaajana tiray sidoo kalena cadawga ka nabad gali ya cabsida wa amanahum min khawf ilay marka wuxuu yiri وذكر حسيد وقت جعلنا أن كيّلنا البيت بيتك مثابة أن كيّلنا أولي الناس أسقنا ذي ينغنقط يدغيس أو ضدك أسقنا ذي يو أمن النبت قليو وقلنا اللهم ضدك أن كون ري اتخذوا كيّش وكردكت من مقام إبراهيم مقام إبراهيم كي إبراهيم شو كوستاقي مصلا كردكت ماشي إبراهيم كوستاقي ودقح دقح يدي مكيّة لكمدة ومركو كعبادة ديساي أساقي نبي إسماعيل عليه السلام أسوحو أها ننك كعبادة دقحانت السارسارة وفوندك كردكت dhagaxanta cidii soo qaad qaadayna waxay ahayd Nabi Ismaaciil (alayhi salaatu wasalaam) waxay kaashadeen dhagax dhagax la soo qaaday dhagaxiya kaacbada qarkeeda la dhigay darbiga qarkiisa markaas dhagaxas waxa ku istaagay Nabi Ibraahim (alayhi salaatu wasalaam) meeshii markaa mucjisa ka dhacday ya sheekh Ariq caada dhagaxiya sidii dhoobadii duusmi dhagaxas markaa wuxuu ooli jiray kaacbada qarkeeda kaacbadu ku dhagnaan jiray albaabka kaacbada agtiisa ooli jiray waagi dambaa laga soo sikii meelan hadda kaacbada u dheereen oo u jirta 7 talaabo meelahaas sidii talaabo ayaa hada dhagax yaala dhagax waa ka quraarada la dhexgelshay dhalaal la dhexgelshay aad u qabto dhalooyinka fuunisiyada la galiyay amal la dhexgelshay dhalaal dahab dahabiya ay ku jirta waxaasa wuxuu yahay maqam ibraahim ki maashaas ku jira dhagax yaa halkaas dhalaal ku jira dadku markay dawaafayaan labada dhinac ka maraa ayuu buraacay oo butaacay dadka dawaafaa kaacbada wareega markii la soo dhaafo wax yar kadib xajarul aswadka wax yar kadib markii la soo dhaafa la soo maraa asagana marka maqam ibraahim ku waakaas ilaahi subhanahu wa ta'ala wuxuu yiri waxaan niri dadka muslimiinta musallaka dhigta musallaka dhigta waxa laga wadaa marka aad kaacbada ku dawaaftaan oo dawaafka aad dhameeydaan labada ragco la yiraa ragcata at-tawafi oo la tukana waxa lagu tukada asaga gadaashiis asaga la isku soo aadina kaacbada adiga waxaan rabaa inuu u dhaxeeyo maqaamka uu dhaxeeyo meesha rabta kaacbada ka joog laakiin waa adiga kaacbada inuu idin dhaxeeyo maqaamka maqaam ibraahimka musallaka dhigta meel aad ku tukataan ka dhigta saasa laga wadaa sida saxiix ku suganna Umar ibn Khattab radiyallahu ta'ala anhu wuxuu yiri dhowr arimooda Ilaahay ugu waafaqay subhanahu wa ta'ala dhowrkaas waxa kamida law ittakhadna maqama ibraahim musalla maqama ibraahim hadan musalla ka dhigalahayn fiicnaalahayda rasuulka Ilaahay markaas Ilaahay wuxuu soo dajiyo wa takhidu min maqami ibraahim
مصلى هذا الكيس الوافق واتخذوا وحن ركيش من مقام إبراهيم منتان بمعنى عند واي مرك واتخذوا كيش من مقام إبراهيم أي عند مقام إبراهيم إبراهيم مكان استاجيس أكتي سوحات كردقتان مصلى ملوتك كردقت وعهدنا وأدر دارنا إلى إبراهيم إبراهيم يو إسماعيل محل أدر دارمي أن طهرا طهرا ونظيفية بيتية قرية طهرا ونظيفية أيان أدر دارنا إلى هير قرية كعبضة يا الله طهرا للطائفين والعاكفين والركع السجود وحلقة طهرا نوامحي وحلقة طهرا هو أنجاست معنوية ده يمد حسية ده لبضة وحلقة طهرا مد معنوية ده هو شركة يبدع ده يقرافاتك كطهرا لير وأو طهرا ضدك بيتك سوسيارا يو ضدك بيتك كون نجي يو ضدك كنتو كنابا وحكالو لغاية ظهرة أنجاستة ينجاستة حسية ده سيدة السحرة ده باقتك كاددة وصغضة وحيبا سؤلنا كالظهرة وبيتك نظيفية هذا كان مركة نبي إبراهيم عليه الصلاة والسلام يا نبي إسماعيل ليري وحقول لهين يقف والبو مسلم وأهل خيرة ووحرها مسجد إلهي قوبها عبادة إن لا ظهره كعبادة كلينا ما هو حلا ظهرها وحرها إن لا ظهره قوبها عبادة ظهرا إلهي مركة وحويري وعهدنا وأدر دارنا إلى إبراهيم إبراهيم يا إسماعيل أن طهرا طهرا بيتي قرقيقا للطائفين وظهرا كو طوافايا وكو ريقاليسنايا طوافك وإمانايا زائرين تنوال قشايا كو زوزيارنايا وأن رهرمكا هين يا والعاكفين كو رهرمكا ونقي ومساجدك كون نقي ودقنبا وانكرك إيمان أما بأسكا دح اعتكافة مساجدك يسبب هذي ربان طوافين يا والركعي كو الركوع صنا السجود يكون سجود سنة السجود لفت الكيد وقعد فانتها كوه وقعد فانتها لكن هو واقع ولا جسارة والعطف كي لما كيني هو العطف لا يسكن ما عطفين وحين علم هذا واحد هو العطف كلا جرى السجود ما دام الركوع ذا يسجود أي هل شيء يسكن جيران وصلاة أي هل شيء يكل كده جيني هنا لبده يحكي كده جيني والمصلين ذاتك تكن أنا الظاهرة بيت كي جساس على جوا ذا وإذ قال إبراهيم رب اجعل هذا بلدا آمنا وارزق أهله من الثمرات من آمن منهم بالله واليوم الآخر قال ومن كفر فأمتعه قليلا ثم أضطره إلى عذاب النار وبئس المصير واذكر حسن نبي محمد إذ وقت قال أولي إبراهيم إبراهيم ربي يا ربي ربي قيو اجعل يال هذا كان يواذقا يا مكان كان بلدا بلدك يال آمنا أو آمنة وارزق أرزاق وقودي أهله أهلك بلد كان من الثمرات نعيض مرها كقودي من كقودي آمنا رميي ومنهم أيها كميدة بالله الله واليوم الآخر مالين تقيامه قال إلهي وحوري ومن كفر عدي قالوا ذنا وقودنا فمتعه ونرحينا قليلا وحير الدنيا ذا ثم أضطره كذبنا أولي باتقلنا إلى عذاب النار نار تعذاب كذا وبئس المصير ما يلون نغضانا وحاو حماتي نار تجهنمه ما شأن وحا لغوشة يقدو عدي نبي إبراهيم عليه الصلاة والسلام أودعي مكة إيوه وحي مكة دقة إلهي مركو حوري واذكر حسن إذ وقت قال أولي إبراهيم وإبراهيم ربي يا ربي ربي قيو اجعل يال هذا كان يواذيقا بلدا بلد كيال وآمنا آمنا ونبت قليا كيال وانا الله أقبل وبلدك آمنا لقدك وارزق أرزاق أهله أهل كي سيدتك دقا مكة من الثمرات ثمراتك حقه ذا يمراها حقه ذا نعيده ذا كالدون إله كأرزاق أويل أيضا والله أقبل إبراهيم عليه الصلاة والسلام مكة قدرواتك يقدرت يمراها ينعيده كالدون يدنيده واسكعيك أيضا للكو أو بورالي أو وحكا بحان لارك من أحد أرزاق آمن الرمي ومنهم أيها كميدة هرمك بالله اللي واليوم الآخر ما لنت قيام نبي إبراهيم عليه الصلاة والسلام مدام إمام الموحدين أوها إلمي سيد ريدي سبها أهدا نضي الربانة وحي قالا وكبري نغض مركاسو أنكي وحوكعو نقبتي راشنك عادقها مركاسو يقول من أرزاق آمن الرمي ومنهم أيها كميدة بالله واليوم الآخر إله كواس مرها أن نعيذك لدوان كأرزاق قال إلهي وحو يقول مركا ومن كفر إبراهيم عدي قالوا ذنا أنك وأرزاقه أو رزق هو جارا قال أي مسلم سيهدي رزق أن قال أي مسلم لو ذكرسين ضدك بالنور ما يعني وحنا الربادات كوا الدنيا إني كوا النور هذا دار العمل أي نقط آخر أنا وحيت دار الجزاء وقت حجده يكون مكرتنا ضدك إني جوجان على الربا إلهي سبحانه وتعالى نعمتي سي رزقي سنة لقام مار مكره مرك إلهي وحوري وأرزاقه قال يا مسلم بق قال إلهي وحوري ومن عدي كفر قالوا ذنا سيدي قريشتي قال هذا هذا xilliga ayadaan isoo dagayay magaalada Makkah heestay oo kala ah ayagana Ilaahay wuxuu leeyahay ayagana waa arzaqa fa umatuhu wa urahayna kaas kaafirka qaliilan wax yar adduunyada intuu joogo thumma adarruhu kadibna u dhibaato gelina ila adabin nari narta adab kadan u dhibaato gelina waxa laga wada
نار ماله كأذا وسأقونين وسكوي عكرين وفوق سبيها أيان أضيارنا ولجلنا وبئس المصير ماله نقضنا وحأباص لهذا وحماذي نار تجهنم ترسقيننا ما أنت هالجاس النجوج والله سبحانه وتعالى على وعلم وبالله التوفيق